ٺار ماتا ٺار، پنهنجي ٻچڙن کي ٺار. ٺار ديوي ٺار، پنهنجي ٻچڙن کي ٺار. ماتا اڳي به ٺاريو ٿئي، هاڻي به ٺار. هي جڳ تنهنجو ننڍڙو ٻار. ديوي تو شرڻ تو شان. هي لنگهه لنگهي ٻچا پوندم پار. ٺار ديوي ٺار، پنهنجي ٻچڙن کي ٺار. ٺار ماتا ٺار، پنهنجي ٻچڙن کي ٺار. سانوڻ جو مهينو ايندو آهي ته اسان جي لاء ڏڻ کڻي ايندو آهي. سڀن کي ڏاڍي خوشي ٿيندي آهي. مهينو سانوڻ جو آيو آيو. وڏي ٿڌڙي، ٿڌڙي ورت جي وڌي. ٿڌڙي ماتا ستيء کي سمرپت آهي. ستي ماتا معنيٰ شيتلا ماتا. سانوڻ مهيني جي شري ستيه نارائڻ کان پوء. معنيٰ راکيء ۽ ٽيجڙيء کان پوء سپتميء تٿيء تي هي ڏڻ منايو ويندو آهي. هي ورت ماتائون پنهنجي ڀائرن، ٻارن ۽ پريوار جي سرڪشا جي لاء رکنديون آهن. شيتلا معنيٰ ٿڌاڻ. هي ورت ٻارن کي ٿڌو ٺار ڪندو آهي. گهڻن ئي پرڪارن جي روڳن جيئن ته ننڍي ماتا وڏي ماتا جي تڪليف کان بچائيندو آهي. ۽ هاڻي ڌيري ڌيري جيئن ته اهي نيم ورت اسان رکڻ بند ڪيا آهن. اسان جي گهرن ۾ هر ڀاتيء مان ڌيرج نڪري ويو آهي، تپت لڳي پئي آهي. ان ٿڌاڻ جي ڪري ئي هي اسان وڏي ستهين جو ورت رکندا آهيون. ۽ وڏڙا چوندا هيا سڄي سال ۾ هڪ دفعو ٿڌو کائڻ کپي. هن ورت جو ويگيانڪ ڪارڻ به آهي. اڄڪلهه ٻار پڇندا آهن، ڀائي توهان هي ورت ته رکو ٿا، هن جي پويان سائنٽيفڪ ريزن ڪهڙو آهي؟ ڪن صرف وڏن جي ٻڌايل ٽوٽڪن تي ئي توهان ليڪو ڪٽي رهيا آهيو. انهن جي لاء هي جواب آهي ته هن ورت جو ويگيانڪ ڪارڻ به آهي. جيڪي منش شيتلا سپتميء تي ٿڌو کائيندا آهن، انهن کي مندون معنيٰ رتو ڪال جي مٽجڻ ڪري جيڪي بيماريون ٿينديون آهن، انهن بيمارين کان بچاء ٿيندو آهي. سال ۾ هڪ ڏينهن ٿڌ ۽ گرميء جي سنڌي ڪال ۾ ٿڌو کاڌو کائڻ سان پيٽ ۽ پاچن ڪريا ۾ فائدو ٿيندو آهي، جنهن ڪري گهڻن ئي پرڪارن جي بيمارين ۾ فائدو ٿيندو آهي. هن ورت ۾ ڇا ڪبو آهي؟ سانوڻ جي اونداهي راتين جي ڇهين تٿي. معنيٰ ڇٺ تي ماتائون سپتمي معنيٰ وڏي ٿڌڙي، وڏي ستين لاء مٺا لولا، چهريون ڪوڪيون، گهڻن ئي نمونن جي وينجنن سان گڏ کٽاڻ، رائتو، ڏهي وڙا آدڪ شيون ٺاهينديون آهن. ۽ پوڄا لاء اکڙيون، ڪي پنج، ڪي ست، ڪي 21، پنهنجي سامرٿيه انوسار ٺاهينديون آهن. اڄڪلهه جي زماني جي حساب سان گهر ۾ سيو پوري، پاني پوري، چاٽ پوري، آلو، ڀيل، ڍٻل جي ريسيپي به ٺاهينديون آهن. جيئن ته ستي ماتا معنيٰ شيتلا ماتا اگني تتو سان وروڌ رکندي آهي، ٿڌو ۽ گرم الڳ ٿي ويندو آهي ته سڀ شيون هڪ ڏينهن اڳ ئي ٺاهي رکبيون آهن. سپتميء ڏينهن چلهه يا گئس چولهو نه ٻاربو آهي. ان ڪري هن کي ٿڌو کاڌو معنيٰ ٿڌڙي چئبو آهي. ڇٺ جي رات جو سڀ شيون ٺاهي ماتائون مٺي پاڻيء يا ٿڌي پاڻيء سان چلهه کي ڇنڊو هڻي ٿڌو ڪنديون آهن. صبح جو سويل اٿي نت نيم کان فارغ ٿي سنان پاڻي ڪري شيتلا ماتا جو ڌيان ڪنديون آهن. ان کان پوء ماتائون پاڻ سان اکو ۽ جيڪو به ٿڌو کاڌو معنيٰ لولا، ٽڪيون آدڪ ۽ جل جو لوٽو کڻي نديء يا تلاء يا ڪنهن ٽڪاڻي اٿوا شري براهمڻ ديوتا جي گهر چوڌاري ويهي شري شيتلا ماتا جي پوڄا ڪنديون آهن ۽ ائين چونديون آهن ته. وينتي. سانوڻ ۾ جو ستين آئي، آئي جهول ڀري مان ستين، پوڄيان موتيان ٿال ڀري، ننڍي مائي وڏي مائي، لاکڙو ساکڙو لنگهي پيا پار، مان شيتلا جي آڌار. ديوي مائي تون ٿڌو ڪر ٺار، ديوي مائي تون ٿڌو ڪري ٺار. ٿڌڙيء ڏينهن اسان ماتا کي وينتي ڪندا آهيون ته اسان جي گهر ۾ سدائين ماتا ٿڌاڻ رکجانء ۽ وقت به وقت جڏهن ڪنهن جي گهر ۾ ڪنهن ٻار کي ماتا نڪرندي آهي ته اسان پنهنجو سنڪلپ ڪري ماتا کي وينتي رکي ايندڙ ڪنهن ماتا جي ڏينهن تي اسان ٿڌو پچائي ۽ ٻارن کي ڇنڊو هڻندا آهيون. اهو اسان جو وشواس آهي. ڪي اهڙيون بيماريون به آهن جيڪي ڊاڪٽر سوئيون هڻن دوائون ڏين پر فائدو نه پوندو آهي پر هي وشواس آهي جو اسان ماتا کي وينتي ڪندا آهيون ته ماتا شرير ۾ ٿڌاڻ ڪري ڇڏيندي آهي، سک ۽ شانتي ڪندي آهي. ۽ جيئن ته ٿڌڙيء ڏينهن ماتائن کي روٽي نه پچائڻي پوندي آهي، ان ڏينهن ماتائون ڀينرون سڀ وانديون هونديون آهن. هونء ڏٺو وڃي ته واندو ته ڪوئي به ناهي، پر ماتائن ڀينرن کي ريسٽ ملي ويندي آهي. ۽ گهر جا ڀائر مرد به انهن جو قدر ڪندا آهن ته سڄو ڏينهن پورهيو ٿي ڪري، سڄو ڏينهن رنڌڻي ۾ بيٺي آهي، اڄ گهٽ ۾ گهٽ ريسٽ ڪيو اٿئين، ڪجهه ڳالهائڻ جو موقعو مليو آهي. ۽ جڏهن موبائل جو زمانو نه هيو ته اهو وقت به هيو ته ماتائون ڀينرون پوڄا ڪري گهر اچي جنهن مهل وانديون ويهنديون هيون هڪ ٻئي کي سڏ ڪري تاس کيڏنديون معنيٰ پتن جي راند ڪنديون هيون. ۽ اڄ وقت اهڙو اچي ويو آهي جو اسان کي ساوڌان ٿيڻو پوندو، ڇو ته اڄڪلهه جا پنٿ انهن ورتن کان نيمن کان اسان کي پري ٿا ڪن پيا. اسان جي وينتي آهي توهان ڪهڙي به پنٿ ۾ هجو پنهنجي وڏڙن جا ٺهيل نيم، سٺيون ڳالهيون ۽ ڌارمڪ ويچار جيڪي اسان کي سڪاراتمڪ اورجا سان جوڙين ٿا پيا. ڪنهن جي به چئي تي اچي ڪري اسان پنهنجي پريوار جا نيم ڀنگ نه ڪيون ۽ اڄ ڏسون به ٿا جيڪي پريوار پنٿن ۾ بٽجي ويا آهن انهن جي گهرن ۾ توهان ڏسو گهر جي هر ڀاتيء ۾ ڪنهن نه ڪنهن ڳالهه تي ٿوري ٿوري ڳالهه تي تپت اچي ويندي آهي ڪروڌ اچي ويندو آهي غصو اچي ويندو آهي. پوء وري پيا انهن جي ڪروڌ لاهڻ لاء ٻيون پوڄائون ڪرائيندا آهيون. ان ڪري اسان جي وڏڙن جيڪو نيم ٺاهيو آهي انهن وڏڙن جي ان سهڻين ڳالهين کي اسان کي سمجهڻو پوندو. اسان جي جيڪا نئين ٽهي آهي، جيڪا نيو جنريشن اچي رهي آهي، انهن کي انهن ڳالهين کان، انهن نيمن کان اسان کي واقف ڪرائڻو پوندو. اهو وڏڙن جو فرض آهي. اچو سڀئي ان ٿڌڙي ماتا کي، سيتلا ماتا کي وينتي ڪيون ته اسان سڀن جي پريوارن ۾، سڀن جي گهرن ۾ ٿڌاڻ رهي. هن. امان دان ڏيندينء دياوان ٿيندينء، مٺڙا ڏوهه ماتا معاف ڪندينء. مٺڙا ڏوهه ماتا معاف ڪندينء. امان دان ڏيندينء دياوان ٿيندينء، مٺڙا ڏوهه ماتا معاف ڪندينء. هو ديوي هو جيجل هو ديوي تو شرڻ تو شان هي لنگهه لنگهي ٻچا پوندم پار ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار ٺار ديوي ٺار جڳ جي ٻچڙن کي ٺار. امان هيٺ به ماڙي مٿي به ماڙي وچ ماڙيء ۾ ڇڪو. امان جيجل جو آئي، اورڻ جو آئي، ڏنئيس سندور جو ٽڪو. ڏنئيس سندور جو ٽڪو. هو ديوي، هو جيجل، هو ديوي تو شرڻ تو شان، هي لنگهه لنگهي ٻچا پوندم پار. ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار، ٺار ديوي ٺار جڳ جي ٻچڙن کي ٺار. اما چبوترو چوگام تي ماتا ٿلي ٿلي تنهنجو ٿان. ٿلي ٿلي تنهنجو ٿان. اما اکا ڀي وجهندم پيري ڀي پوندم اول درشن پوء دان. اول درشن پوء دان. هو جيجل هو امڙ هو جيجل تو شرڻ تو شان. هي لنگهه لنگهي ٻچا پوندم پار. ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار. ٺار ديوي ٺار پنهنجي ٻچڙن کي ٺار. اما شڪارپور جون ڇوڪريون اما مائي مائي ڪن. مائي مائي ڪن. اما هٿن ۾ کير ڪٽورڙا تنهنجي در تي ڊڪنديون اچن. تنهنجي در تي ڊڪنديون اچن. هو جيجل هو امڙ هو جيجل تو شرڻ تو شان. هي لنگهه لنگهي ٻچا پوندم پار. ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار. ٺار ديوي ٺار پنهنجي ٻچڙن کي ٺار. اما پلي پاٽ ۾ ڌورو دکيء ۾ جٽيء پسايو سٽ. جٽيء پسايو سٽ. اما سادو پئنچو منو نه لوڙيو جيئي غريب جو پٽ. جيئي غريب جو پٽ. هو ديوي هو جيجل هو ديوي تو شرڻ تو شان. هي لنگهه لنگهي ٻچا پوندم پار. ٺار ماتا ٺار پنهنجي ٻچڙن کي ٺار. ٺار ديوي ٺار جڳ جي ٻچڙن کي ٺار. ٺار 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 ديوي ٺار ٺار ٺار. ٺار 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 ديوي ٺار ٺار ٺار. ٺار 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 ديوي ٺار ٺار ٺار. ٺار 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 ديوي ٺار ٺار.